نوکتریں اپڈیٹ ءَ دلگوش کنیں کہ اقتصادی رابطہ کمیٹی ءَ روس ءِ گلہ ءِ درآمد کنگ ءِ منظوری داتگ۔ روس ءَ چہ درآمد بوھوکیں گلہ گوادر پورٹ ءَ آرگ باں ءُ پاکستان ءَ چہ روس ءَ کساس 4 لکھ ٹن گندیم درآمد کاں۔ اے گندیم فروری ءُ مارچ ءَ پاکستان ءَ سر باں۔ اقتصادی رابطہ کمیٹی ءَ روس ءِ گلہ ءِ درآمد کنگ ءِ منظوری داتگ ءُ اے گلہ جو درآمد باں، اے گوادر پورٹ ءَ آرگ باں۔ پاکستان چہ روس ءَ کساس 4 لکھ ٹن گندیم درآمد کاں۔ اقتصادی رابطہ کمیٹی ءَ روس ءِ گلہ درآمد کنگ ءِ منظوری داتگ۔ روس ءَ چہ درآمد بوھوکیں گلہ گوادر پورٹ ءَ آرگ باں، پدا ادا چہ اے دگہ صوبہاں منتقل بھی کنگ باں۔ پاکستان ءَ چہ روس ءَ کساس 4 لکھ ٹن گندیم درآمد کاں۔ اے گندیم فروری ءُ مارچ ءَ پاکستان ءَ سر باں۔